منهنجا ڀائرو. جڏهن به مون سوچيو ته چماٽن جو ريٽ هوندو، جيڏي مهل مون لالچ ڪئي، مون کي اهڙو موچڙو لڳو جو ڪو ريٽ به ڪونهي ادا. بابا هاڻ قرآن جو قسم ڍور ڍڳا به ڪونه ٿا کائين. اهو ريٽ هو 400 450 پر هينئر 10 رپيا ڪلو پيو هلي. ابا منهنجا چماٽا. منهنجا ريٽ ڪڍي مون کي اتان ڪرني پيا ڳولين، اتان پيا ڳولين، هڪڙا دوان وارا پيا ڳولين، ٻيو ڌاري پيا ڳولين، وڃون ڪيڏانهن منهنجا بابا.